زبان تے ہنکو زبان دے حوالے نال کئی لوگ کئی دوست احباب اتنی آ کے جمع ہوئے ایک چھت تلے تے انہوں نے آ کے یہ گلا کیتیاں کہ سارے درمیان بہت مشترکہ ہے اس کانفرنس دی ایک بڑی اہمیت میری نظر یہ کہ اج شام اسی چاہ مانتے کہ سارے گھروں میں چلے جیسے اس بات کی وہ سارے سے ایک اہم چیز ہے کہ سوچیے کہ آیا سارا مقصد دو روزہ کانفرنس کے وچکار ایک دوسرے کو مل کے گپ شپ لگانا چاہ پینا کھانا کھانا نتیجے کرنا چٹکلے کرنا تو اس بعد سارے اپنے اپنے گھر چلے گئے کانفرنس کا کم جڑا ہے وہ اس کانفرنس دے اختتام دے بعد شروع ہو سی تو وہ یہ وے کہ میں نے کل بھی سواری توجہ انہاں جڑے بینر لگے ہیں انہاں دی طرف دلوائی ہے یہ کم جڑے صرف بینر لکھنے تے پڑھنے دے نال نہیں ہو سکتے اس واسطے سب نے مل کے یہ کم کرنا ہے تے اگر سانے نہ کیتا تے پھر اگلے سال وقت اسی تھے بیٹھ جسی ہیں تے وہی گلاں کر سی جڑے سانے گلاں اس سال کیتیاں اس واسطے منتظمین جڑے ہیں کانفرنس انہاں دا فرض ہے کہ جنہاں جنہاں لوگاں نے اتھے بیٹھ کے تو کوئی کمٹمنٹ کیتی ہیں کس چیز دی حامی پر ہی نے کسی کرسی ہیں تو انہوں اگے وداون ورنہ پھر اے تضیح اوقات ہی ہو سی تو اے میری درخواست ہے سوڑے سب نو کہ میں تسی اگے وداؤ کل دا دن بڑا اچھا دن گزرا ہے منو خوشی اس گل دی ہوئی ہے کہ کل سویلے گورنر صاحب نہیں آ سکے اکثر لوگ کہتے ہیں سانو خوشی ہوئی کہ گورنر آیا میں کہنا منو خوشی ہوئی ہے گورنر نہیں آیا وہ اس واسطے کہ حال پر آیا ٹیلی ویژن کیمرے بھی موجود ہیں کیمرے بھی موجود ہیں اج اخباری خبریں بھی آ گئی ہیں اگر گورنر صاحب تشریف لے آندے تو لوگ کہتے یار بس وہ خبر آ گئے گورنر صاحب گئے آئے تو اس لحاظ نال میں خوش ہوں حالانکہ گورنر صاحب دے نہ آنے تے سانو تھوڑی بہت نا امیدی بھی ہوئی ہے کیونکہ آخر وہ ساڑے اپنے پشور دے بندے ان کو بول دین سنے ان کو بول دین اس نال تھوڑا تھوڑا مرچ مسالہ بھی لگا دین اگر سونے انہوں نے بیٹھ کے کدی گپ شپ لگائی ہوئے تو انہوں نے آمد دے نال ساڑی اتھو ہور رونق بچ جاندی لیکن اس باوجود میں کہسا کہ سواڑے لوگوں کی محبت ہے پشاور دے ان کو بولنے والے اس صوبے دے لوگوں کی محبت ہے جڑے باہر سی آئے سندھ سی کراچی سی انہوں کی محبت ہے کہ انہوں نے ایک چیز نو سامنے رکھے تھے آئن تے تھے آ کے ایک لاہے عمل تیار کرنے کی کوشش کی ہے رات ہی بڑا زبردست پروگرام ہے قلعہ بلاسار دے وچکار جڑے جڑے تسی اتھے موجود ہو سن تو پتہ ہو سی کسی بڑے لوگوں نے کھانا کھادا کچھ نے نہیں بھی کھادا کیونکہ ساڑا ایک رویہ ہو گیا کہ اسی اتھے پہلے خونچا روٹی ہوندی حاضری تے بہنے ہونے ہیں چار آدمی بیٹھ کے روٹی کھانے ہیں کوئی ادھا گھنٹہ لگ جاتا ہے وچکار کوئی آواز بھی کر دے لالے ہاتھ لانا لیکن ہاتھ مت نہیں لانے اسی اپنا مزے نہ روٹی کھانے ہیں ہوں وہ بفے ہو گیا ساڑے واسطے وہ کھوتا روٹی جنہوں کہ اس وچکار سارے دوڑ دن کھانے واسطے ذرا مصیبت پہ جاتی ہے اس کے باوجود اللہ کا شکر آیا کہ رات سب نے انجوائے کیا بڑا اچھا سی تو منو اس لحاظ بھی خوشی ہوئی ہے کہ سانے اس پروگرام کے وچکار جو رات پروگرام آیا اس جڑے گانے وجانے کے کسے سانے رکھے آئے پہلے رکھے سانے کوئی کلچرل شو بھی رکھایا وہ ہور شاوا رکھیاں یہ زلزلہ گان کی وجہ کے نال سانے وہ ہٹا دیتا ہے تو بڑی سمپل سادہ آئی تو بڑی خوشی ہوئی ہے رات کہ جناب ساڑے سلیم نسیم اشرف صاحب دے پرا سلیم اشرف جڑے کہ اتنے اسٹیشن کمانڈر ہیں وہ رات تشریف لے آئے قلعہ بالاسار تو انہوں نے بہت ہی خوبصورت تقریر کی تھی اپنے ڈاکٹر لائی بخش صاحب جڑے انگلینڈ سے تشریف لے آئے انہوں نے عوان صاحب انہوں نے بڑی خوبصورت تقریر کی تھی تو رات بڑا اچھا پروگرام آیا قلعہ بالاسار کے وچکار تو خدا کرے کہ اج بھی جڑا پروگرام شام ہوتا پیا ہے وہ بھی اسی نوعیت ہو سی تو اسی طرح کامیاب ہو سی ہاں گورکھٹری دے وچکار اے نہ ہوئے کہ قلعہ بلاسار پہنچ جاؤ اتنے دروازے بند ہو سکنے اگر گئے تو کل میں نے صرف ایک گل کیتی ہے اپنے استقبالیہ خطبے دے وچکار جڑی ہو سکتا ہے کہ سونے سب نے سنی ہو سی لیکن میں وہ دوبارہ ریپیٹ کرنا وا دوبارہ میں کہنا وا تو اگر تسی جنہوں نے سنی ہے میں انہوں کی معذرت ہے لیکن میں اپنے وزیر صاحب سے وہ گل کہنا چاہنا ہوں اس کا پس منظر یہ وے کہ اگر سارے اسی ہاتھ ایک دوسرے نہ لگائیے ہاتھ نہ بندیے تو یہ سلسلہ اگے نہ چل سی تو میں نے مثال دیتی ہے
ਆਜੀ ਅਲੀਮ ਦੀ ਕਿ ਇਹ ਜਿਹੜੇ ਪੰਜ ਛੇ ਅੱਠ ਦਸ ਆਦਮੀ ਸਾਡੇ ਪਿਸ਼ੋਰ ਦੇ ਵਿਚਕਾਰ ਜਿਹਨਾਂ ਨੇ ਜਨੂਨ ਤਾਰੀ ਹੈ, ਇਹ ਜਿਹੜੀ ਨੀਂ ਮੁਰਦਾ ਹਿੰਕੋ ਜ਼ੁਬਾਨ ਇਹਦੇ ਵਿਚਕਾਰ ਨਵੀਂ ਰੂਹ ਫੋਂਕਦੇ ਪਏ ਨੇ। ਕਦੀ ਕਦੀ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਕਿ ਚਲੇ ਹੋਏ ਹੋ ਯਾਰ, ਸਾਰਾ ਹੋਰ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਗਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਕਿ ਤੁਸੀਂ ਇਸੀ ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗੇ ਹੋਏ ਹੋ, ਲੇਕਿਨ ਇਹ ਲੱਗੇ ਹੋਏ ਤਾਂ ਸਾਨੂੰ ਬੜੀ ਖੁਸ਼ਕਿਸਮਤੀ ਹੈ ਸਾਡੀ ਕਿ ਅੱਜ ਅਸੀਂ ਦੇਖਣਾ ਪਏ ਹਾਂ ਕਿ ਉਹ ਉਸਦੇ ਕੀ ਨਤਾਇਜ ਬਰਾਮਦ ਹੁੰਦੇ ਪਏ। ਤਾਂ ਇੱਕ ਆਦਮੀ ਆਇਆ ਕਿਸੇ ਹਾਲਤ ਵਿਚਕਾਰ, ਬੜਾ ਮਸ਼ਰੋਟ ਹੈ ਇਸੀ ਕਿਸਮ ਦਾ, ਲੋਕਾਂ ਨੇ ਕਿ ਯਾਰ ਅਸੀਂ ਮਸ਼ਰੋਟ ਅਸੀਂ ਤੰਗ ਆਏ ਹਾਂ, ਇਹਨੂੰ ਕੋਈ ਅਸੀਂ ਮਜ਼ਾ ਚਖਾਣੇ ਹਾਂ। ਕਿਧਰੇ ਮਹਿਤ ਹੋ ਗਈ ਮਾਲੇ 'ਚ, ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਯਾਰ ਇਹ ਤ੍ਰੈ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਹਨ, ਇਹ ਤਾਂ ਪਾਵਾ ਬਦਲਾਉਣ, ਕੰਧਾ ਬਦਲਾਉਣ, ਇਹ ਚੌਥੇ ਨੂੰ ਨਾ ਬਦਲਾਉਣਾ, ਛੋੜ ਕੇ ਇਹਨੂੰ ਅਸੀਂ ਜ਼ਰਾ ਠੀਕ ਕਰ ਦਈਏ। ਤਾਂ ਜਨਾਜ਼ਾ ਨਿਕਲਦਾ ਜਨਾਬ, ਮੈਂ ਕਿ ਮੀਨਾ ਬਾਜ਼ਾਰ ਦਵਾਂ, ਉੱਥੋਂ ਨਿਕਲਦਾ ਟੱਕੀ, ਉੱਥੇ ਮੁੰਡੀ ਬੇਰੀ ਵੱਲ ਚੜ੍ਹਦਾ ਹੈ, ਵੱਧ ਜਾਂਦਾ ਹੈ ਉੱਧਰ ਆਪਣੇ ਯਕਤੂਤ ਵਾਲੇ ਯਕਤੂਤ 'ਚ ਨਿਕਲ ਕੇ ਨਹਿਰ ਦੇ ਗਾੜੇ ਗਾੜੇ ਕਬਰਿਸਤਾਨ, ਕਬਰਿਸਤਾਨ ਨੂੰ ਬੜਾ ਦੂਰ ਹੈ, ਅਤੇ ਹਾਜੀ ਅਲੀਮ ਥੱਕ ਗਿਆ ਅਤੇ ਉਹਨੂੰ ਕੰਧਾ ਨਹੀਂ ਬਦਲਵਾਉਂਦੇ ਪਏ, ਥੱਕ ਗਿਆ। ਅਤੇ ਆਖਰ ਕਹਿੰਦਾ ਕਿ ਰੱਖ ਦਿਓ ਇਸ ਨੂੰ ਤਲੇ, ਉਹਨਾਂ ਨੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਜਨਾਜ਼ਾ। ਕਹਿੰਦਾ ਜੀ ਇਹਨੂੰ ਮਨੇ ਮਾਰਾਇਆ ਕਿ ਇਹਦਾ ਸਾਰਾ ਬੋਝ ਮੇਰੇ ਸਿਰ 'ਤੇ ਪਾਇਆ ਨੇ। ਮੈਂ ਕੱਲ੍ਹ ਵੀ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ, ਅੱਜ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿਣਾ ਵਾਂ ਕਿ ਇਹ ਸਾਰਾ ਬੋਝ ਕੁਛ ਲੋਕਾਂ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਨਾ ਪਾਓ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਭ ਦਾ ਫਰਜ਼ ਹੈ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਆਏ ਹੋ, ਅਤੇ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਅੱਗੇ ਲਗਾਓ। ਮੈਨੂੰ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੈ ਕਿ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਗਿਆ ਕਿ ਮੈਂ ਡਾਕਟਰ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਦੀ ਤਾਰਫ ਕਰਵਾਵਾਂ। ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਣਾ ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਕੰਮ ਹੈ। ਇਹ ਨਸੀਮ ਇਹ ਨਾ ਹੋਏ ਨਾ ਕਿ ਮੈਂ ਗਲਤ ਕਾਗਜ਼ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਲਵਾਂ। ਹਾਂਜੀ, ਇਹਨਾਂ ਜੀ ਹਮਾਗੀਰ ਸ਼ਖਸੀਅਤ ਦਾ ਤਾਰਫ ਇੱਕ ਦੋ ਮਿੰਟਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ, ਇਸ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਪੈਂਦੀ ਹੈ। ਕੱਲ੍ਹ ਵੀ ਮੈਨੇ ਆਪਣੇ ਰਿਮਾਰਕਸ ਜਿਹੜੇ ਮੈਨੇ ਦਿੱਤੇ ਨੇ ਉਸ 'ਚ ਮੈਨੇ ਆਪਣੀ ਕਮਾਈਗੀ, ਅਤੇ ਕੁਛ ਸਾਨੇ ਆਪਣੇ ਹਿੰਕੋ ਬੋਲਣ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਤੋਤਾ ਚਸ਼ਮੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹੈ ਕੱਲ੍ਹ ਮੈਨੇ। ਅਤੇ ਜ਼ਰੂਰੀ ਇਹ ਸਮਝਣਾ ਵਾਂ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਇੰਪ੍ਰੈਸ਼ਨ ਨਾ ਦੇਵਾਂ ਕਿ ਸਿਰਫ ਇੱਥੇ ਪਿੱਛੋਂ ਹਿੰਕੋ ਦੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਨੇ ਸਿਰਫ ਤੋਤਾ ਚਿਸ਼ਮ ਹੀ ਹਨ, ਉਹਨਾਂ 'ਚ ਕੋਈ ਹੋਰ ਲੋਕ ਨਹੀਂ ਗਏ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਜ਼ਰੂਰੀ ਸਮਝਣਾ ਕਿ ਮੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕਰਾਂ ਜਿਹੜੇ ਸ਼ਹਿਰ ਸ਼ਹਿਰ, ਗਿਰਾਂ ਗਿਰਾਂ, ਕਰਿਆ ਕਰਿਆ, ਮੁਲਕ ਮੁਲਕ ਫਿਰਦੇ ਨੇ, ਦਰ ਪਦਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਹਿੰਕੋ ਜ਼ੁਬਾਨ ਅਤੇ ਹਿੰਕੋ ਤਹਿਜ਼ੀਬ ਅਤੇ ਤਮੱਦਨ ਨੂੰ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾਈ ਰੱਖਦੇ ਨੇ, ਚਾਹੇ ਜਿੱਥੇ ਵੀ ਹੋਵਣ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿਚਕਾਰ। ਅਤੇ ਸਾਡਾ ਮਹਿਮਾਨ ਖਸੂਸੀ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ 'ਚੋਂ ਇੱਕ ਆਦਮੀ ਹੈ ਜਿਸ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਅਤੇ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਮਬਨੀ ਆਪਣਾ ਕਲਚਰ ਅਤੇ ਤਮੱਦਨ ਉਹਨੂੰ ਕਦੀ ਨਹੀਂ ਛੋੜਾ। ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਵਾਕਫੀਅਤ 1970 'ਚ ਹੋਈ ਹੈ, ਜਦੋਂ ਮੈਂ ਆਪਣਾ ਕੰਮ ਮੁਕਾ ਕੇ ਅਮਰੀਕਾ 'ਚ ਵਾਪਸ ਆਇਆ ਸੀ। ਪਿਸ਼ੋਰ ਦੇ ਵਿਚਕਾਰ ਦੋ ਜੋੜੇ ਬੂਟਾਂ ਦੇ ਨਵੇਂ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ, 3 ਮਹੀਨੇ ਦੇ ਵਿਚਕਾਰ ਉਹਨਾਂ ਦੇ ਥੱਲੇ ਘੱਸ ਗਏ ਚੱਕਰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਅਦਾਲਤ ਦਫ਼ਤਰਾਂ ਦੇ। ਅਤੇ ਉਹਨਾਂ ਦਿਨਾਂ 'ਚ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਨਾਲ ਹੋਈ, ਉਹਨਾਂ ਦਿਨਾਂ 'ਚ ਮੈਡੀਕਲ ਕਾਲਜ ਦੇ ਆਖਰੀ ਸਾਲ 'ਚ ਆਏ, ਅਤੇ ਮੈਨੂੰ ਫਿਰ ਜਾਬ ਮਿਲ ਗਈ, ਅਤੇ ਉੱਥੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸਾਦਤ ਹਾਸਿਲ ਹੋਈ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦਾ ਉਸਤਾਦ ਵੀ ਆਇਆ। ਫਿਰ ਉਸਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਵਾਪਸ ਚਲਾ ਗਿਆ, ਇਹ ਵੀ ਆਏ ਟ੍ਰੇਨਿੰਗ ਹਾਸਿਲ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਅਤੇ ਉੱਥੇ ਸਾਨੇ ਦੋਨੋਂ ਨੇ ਮਿਲ ਕੇ ਅਤੇ ਖੈਬਰ ਮੈਡੀਕਲ ਕਾਲਜ ਦੇ ਪੁਰਾਣੇ ਤਲਬਾ ਅਤੇ ਤਲਬਾਤ ਦੇ ਜਿਹੜੀ ਅੰਜਮਨ ਹੈ ਉਹ ਸਾਨੇ ਬਣਾਈ। ਉਸਦੀ ਮੈਂ ਵੀ ਸਦਰ ਹਾਂ, ਇਹ ਵੀ ਸਦਰ ਹੈ, ਖੈਬਰ ਮੈਡੀਕਲ ਕਾਲਜ ਦੀ ਕੋਈ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਸਾਨੇ ਉਸ ਐਸੋਸੀਏਸ਼ਨ ਦੇ ਜ਼ਰੀਏ। ਉਸਦੇ ਬਾਅਦ ਪਾਕਿਸਤਾਨੀ ਡਾਕਟਰਾਂ ਨੇ ਅਮਰੀਕਾ ਅਤੇ ਕੈਨੇਡਾ ਦੇ ਵਿਚਕਾਰ ਮਿਲ ਕੇ ਇੱਕ ਅੰਜਮਨ ਬਣਾਈ ਹੈ ਜਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਪਣਾ ਐਸੋਸੀਏਸ਼ਨ ਆਫ ਪਾਕਿਸਤਾਨੀ ਫਿਜ਼ੀਸ਼ੀਅਨਸ ਆਫ ਨੌਰਥ ਅਮੈਰੀਕਾ। ਅਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸਾਦਤ ਹਾਸਿਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਉਹਦਾ ਸਦਰ ਹੀ ਹਾਂ, ਅਤੇ ਫਿਰ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਵੀ ਉਸਦੇ ਅੰਜਮਨ ਦੇ ਸਦਰ ਰਹੇ। ਅਮਰੀਕਾ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇਸ ਸ਼ਖਸ ਨੂੰ ਮੈਨੇ ਦੇਖਿਆ, ਇਹ ਆਰਾਮ 'ਤੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦਾ। ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਕਦੀ ਆਰਾਮ 'ਤੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦੇ ਨੇ, ਹਮੇਸ਼ਾ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਕੰਮ ਕਰਦੇ ਰਹਿਣਾ। ਉਹ ਆ ਬੈਲ ਮੁਝੇ ਮਾਰ ਵਾਲੀ ਹਿਸਾਬ ਹੈ ਕਿ ਬਈ ਤੂੰ ਚੰਗਾ ਭਲਾ ਡਾਕਟਰ, ਅੱਛੀ ਪ੍ਰੈਕਟਿਸ, ਪਰ ਆਰਾਮ 'ਤੇ ਬਹਿ ਨਾ, ਨਹੀਂ ਜੇ ਦਿਲ ਦੇ ਵਿਚਕਾਰ ਉਹੀ ਪਾਕਿਸਤਾਨ ਅਤੇ ਉਹੀ ਪਿਸ਼ੋਰ ਜਿਹੜਾ ਅਰਫਤ ਆਬਾਦ ਹੈ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ 3 ਮਿਸਾਲਾਂ ਦੇਣਾ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਕਿ ਇਸ ਬੰਦੇ ਨੇ ਕੀ ਕੁਛ ਕੀਤਾ। ਕਾਇਦੇ ਆਜ਼ਮ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਤੇ ਇੱਕ ਫਿਲਮ ਬਣਦੀ ਪਈ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਫਿਲਮ ਬਣਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਥੋੜ੍ਹੀ ਦੂਰ ਜਾ ਕੇ ਠਿੱਸ ਹੋ ਗਏ ਨੇ, ਫਿਲਮ ਨਾਮੁਕੰਮਲ ਪਈ ਹੋਈ ਹੈ, ਪੈਸੇ ਨਹੀਂ ਗਏ। ਇਸ ਸ਼ਖਸ ਨੇ ਆਪਣੇ ਦੋਸਤਾਂ ਨੂੰ ਇੱਧਰ ਉੱਧਰ ਮਿਹਨਤ ਸਮਾਜਤ ਕਰਕੇ ਗਰੁੱਪ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਜਬੂਰ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਬਈ ਤੁਸੀਂ ਇਸ ਫਿਲਮ ਨੂੰ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਕੁਛ ਮਦਦ ਕਰੋ।
سب سے پہلے یہ بندہ آپ اتھے آیا اتھے کوئی $2 million اس شخص نے اسی طرح جمع کر کے فلم مکوائی او فلم بن گئی اے تا جی آدمی ہے کہ کدی اے بھی دوستو نہیں کہندا کہ بھائی تو پیسے دیسے کہ نہ دیسے کہ نام تا میں تیرا لکھ ہویا ہے تے اتنا پیسے بھی تیرے نام تا میں نے لکھے ہوئے ہیں ہن تو دینے کہ نہ دینے تیری گل لیکن تیرا نام لکھ ہویا ہے تے اجے دوست جڑے ہیں او اجے کم کروا سکدے ہیں پاکستان امریکہ دے وچ کار انہاں نے ایک اور بڑا اہم کم سر کارنامہ سر انجام دیتے او اے کہ پاکستان دی لابی کرنے واسطے امریکہ دے جڑے قانون ساز ہیں جڑے سینیٹرز ہیں کانگریس مین ہیں جڑی اتنا دی امریکن کانگریس ہے اس دے وچکار کوئی اپروچ کیتی جاوے انہوں نے اپنی دوستیاں بڑھائی ہیں امریکن سینیٹرز دے نال کانگریس مین دے نال تے اس حوالے دے نال اے ہمیشہ پاکستان دی وکالت کردے رہن امریکہ دے جڑے ہیں سیاستدان انہوں دے سامنے بڑا بڑا کارنامہ آیا بلکہ صدر مملکت نے خود کیا ہے کہ کلنٹن جدو آئے آئے تھے 6 گھنٹے ویسے آئے زیادہ نہیں آئے 6 گھنٹے سے انہیں صفا کیا ہے کہ انہوں لیانے والا نسیم اشرف ہے تے بلکہ دوسرے دن جنگ دے وچکار کارٹون بھی چھپایا دیکھتے پئے کہ جمع غفیر ہے تے ایک کار دے ہوتے انہوں نے بالکل یلغار کی دی ہوئی ہے تے سب دے آدھے وچکار ویزری درخواستن تے وہ کار تے نام لکھا ہے نسیم اشرف کہ لوگ جانے پہن کے یار ہے تو اس بل کلنٹن دا یار ہے تو سانو ویزے بھی دلوا دے سی ڈاکٹر صاحب ایک تنظیم ساز شخصیت انہوں نے بہت کچھ کم کیتا ہے لیکن سب سے بڑا کارنامہ میرے خیال دے وچکار اے آیا کہ جدو اے اپنا دے صدر ہے انہوں دے ذہن خیال آیا کہ اسی کس طرح پاکستان دی خدمت کر سکنے ہیں چونکہ انہوں دا تعلق طب دے شعبے نال آیا تو انہوں نے کیا ہے کہ پاکستان دے وچکار دیہات دے وچکار شہراں وچ نہیں دیہات دے وچکار کس طرح اسی بچیاں نوں اے جڑا آبائی مرزن انہاں سی بچانے واسطے انہاں دی تعلیم واسطے انہاں دی صحت واسطے کچھ کیتا جاوے تے انہاں نے ایک پروگرام انہاں دے ذہن وچ آیا اپنا صحت ایسوسیشن آف پاکستانی فزیشن آف نارتھ امریکہ صحت پروگرام سی وہ اس لطیفہ بھی ہویا کہ کسی نے منع کیا ہے کہ یہ تو اپنی صحت ہو سکتی ہے میں نے کہا یہ اسی پشور دے آدمی ہاں ساڈے سی مذکر مونس غلط ہو جاتا ہے تو سا نے اپنا صحت اس نام رکھ چھوڑا ہے تو وہ پروگرام جنہوں نے بڑھایا ہے یہ اپنا صحت دا کئی گراں پاکستان دے وچکار صوبہ سرحد بھی پنجاب بھی تے سندھ بھی شاید وہ کوئی گراں ہے اتھے انہوں نے یہ پروگرام شروع کیا بڑے چھوٹے پیمانے تے تے 3-4 سالوں دے وچکار پتہ لگا ہے کہ انہوں دے آزاد و شمار جڑے نکل کے آئے جڑے نتائج نکل کے آئے انہوں نے پتہ لگا ہے کہ دنیا دے وچکار جڑے اچھے لوگ ہیں اچھے جڑے ممالک ہیں انہوں سے بہتر ہے تے پھر انہوں نے وہی پروگرام ایک بڑے پیمانے تے لایا کہ صدر مملکت نے پیش کیتا ہے انہوں نے کیا کہ بس ٹھیک ہے تو منو ایک فیزیبلٹی سٹڈی بڑھا کے دے اے بندہ سب کچھ چھوڑ کے امریکہ دے وچکار پنجاب ہاؤس دے وچکار ایک کمرے دے وچکار آ کے 1.5 سال پیا رہی ہے تو انہیں ایک فیزیبلٹی سٹڈی بڑھائی ہے تو وہ فیزیبلٹی سٹڈی بڑھائی اس پیش کی تھی تو پھر کیا کہ ہوں تو اس نو اگے بھی لے جا تو پھر نیشنل کمیشن آف ہیومن ڈیولپمنٹ دا قیام عمل چ آیا تو ڈاکٹر صاحب اس دے چیئرمین اس وقت بہت گلان جڑیاں میں انہوں دے بارے کہہ سکنا وا کر سکنا وا میرے تو چھوٹے پران منو انہوں نے بڑی محبت دیتی ہے لیکن میں کہنا کہ پاکستان واسطے بالخصوص تو پشاور واسطے بالعموم انہوں کی خدمات جڑیاں وہ ہمیشہ زندہ رہ سکتی ڈاکٹر نسیم اشرف